ارے جب جام پیتا ہوں، منہ سے کہتا ہوں بسم اللہ۔ ارے کون کہتا ہے رندوں کو خدا یاد نہیں؟ تے آواز دتی، سجناں دے لئی اساں لائی محفل، سجناں دے لئی اساں لائی محفل، خوشیاں دا موقع اے تے رج رج پی۔ سجناں دے لئی اے لائی محفل، سجائی محفل، اے لائی محفل، سجائی محفل۔ ہاتھ لے لیا۔ ہوش کرو ہائے، ہوش کرو پین تے پلان والیو، دنیا نو ہو، دنیا نو نشے اتے لان والیو۔ بھائی نشہ ہوندا خون دا شراب وچ وی۔ اللہ۔ نشہ ہوتا شراب میں تو نش دی بوتل۔ رایا صاحب، یہ خونے نال سارے نشے، خون نہ ہوئے تو کچھ بھی نہیں۔ بھائی نشہ ہوندا خون دا شراب وچ کی، خوشیاں دا موقع اے تے رج رج پی۔ سجناں دے لئی اے لائی محفل، سجائی محفل، اے لائی محفل، سجائی محفل۔ جام نال ہائے، جام نال جام ٹکرائی جاواں گے۔ دنیا نو ہو، دنیا نو پچھے پچھے لائی جاواں گے۔ بھائی رنداں وچ بہنا ہے تاں رنداں وانگوں پی۔ او سجنا، رنداں وچ بہنا ہے تے رنداں وانگوں پی۔ خوشیاں دا موقع ہے تے رج رج پی۔ سجنا دے لئی اے لائی محفل، سجائی محفل، اے لائی محفل، سجائی محفل۔ جناب، بس سجنا دے لئی سجائی محفل۔ شعر اس مقام تے یاد ہے جناب عبدالخالق کلی صاحب نا۔ جی جی۔ نے سجن اس زمانے نہ رہے۔ اے شاہ جی، وہ زمانے ہن پیار والے نہیں رہے جو اتھوں ڈھونڈنے پئے ہو۔ بہرکیف، وقت نی مناسبت نی کمی نال میرے بزرگ دوست ہیں جناب ماسٹر پرویز گشتر صاحب، میں انہاں نا انتہائی مشکور ہاں جو اس محفل تشریف لے آئے۔ جناب کونسلر محترم ساجد چوہدری صاحب، غلام حسین صاحب، چوہدری بانا آفتیری۔ شعر جناب نعیم مرحوم رتالے نے لکھیا ہویا۔ نالا میرے دوست، گلاں نال گلاں کرنے سے بڑا ٹائم چاہی نا۔ اساں ایک بار جتھے ہتھ رکھی سکاں، اتھوں پہلا پہلا چونے بھی نہ۔ بہرکیف مجبوری ہے، تھوڑا بہت کوئی کرنا پیا۔ اے میرے ہر دل عزیز محترم دوست جناب ماسٹر پرویز گشتر صاحب، جنہاں تعلق کھڑیوٹ نال، چوہدری طالب حسین تلوی آف کھڑیوٹ حال مقیم لندن، جاوید کیانی صاحب آف کھڑیوٹ حال مقیم لندن، چوہدری خالد حسین ڈبل۔ نعیم مرحوم نے لکھیا شعر، بڑا پیارا جہا شعر۔ چوہدری پنو، اللہ تعالیٰ اس شخص نی عمر دراز کرے، بڑے نخرے نال کسے دور وچ پڑھنا رہیا۔ جی ہاں جی۔ ہاں، میرے دوست، کیہڑی گل نہیں، ساری زندگی تو ایک نعرہ لائی رکھیا۔ او کیہڑا؟ کہ جدوں میں تیرے در تے گیا، ملن نی صدا کیتی، تو کوئی انکار تو علاوہ کوئی جواب نہیں دتا۔ لیکن میں پھر بھی تیرا دیوانہ، تینوں چاہاں۔ میرے دوست، ہر روز میں تیرے تیار پیا ساں۔ جی، جی۔ لالیا، اساں ملن لئی ترلے نعیم کردے، اگوں ملدا جواب اساں ویلے ہی نہیں۔ راجہ ہوراں نے پیار محبت ختم ہوئی گیا۔ راجہ جی، جس طرح پیار محبت ختم ہوئی گیا نا، اس طرح نظام ہی ختم ہوئی جاسی۔ تے پیار محبت تھے تے اے سارے، کوئی بڑے گواہ تو آیا، کوئی سارے تھے، انہیں ساڑا پیار آتا آئے۔ نہیں تاں ہن یا سی ڈی گھر منگوائی کنساں، تکی کنساں، الا لوکاں گھر جڑا ہے نا، ڈی وی ڈی رکھے ہوئے۔ تے نہ اتنا سفر کرن یا نہ پیسے سٹن یا۔ پیار محبت تھیا تے اتنے دوروں چل کے آئے۔ تے بار بار اساں ہی بلانے۔ اور کوئی اساں انہاں نے چاچے نے پتر نہ، شیر آلے اتھے بھی پاؤں گے، دائیں بائیں۔ اے اساں نال پیار کرنے، تے بار بار بلانے۔ اگوں ملدا جواب اساں ویلے ہی نہیں، پر اساں اے گل آنے آں۔ میرے دوست مرحوم مغفور راجہ زمرد صاحب سرکار نا دار خیال۔ سرکار آنے، اے ادھروں آن نہ آن کئی سال، بھاویں او ادھر ڈیکاں وچ رووے کھلویا جاندا۔ ادھر تساں کدے نہیں سا رہنا۔ ادھر ہاڑے کرنے پے، زاریاں کرنے پے، راتی نیندر نہیں اچھنی، کھلویا نہیں جانا، سویا نہیں جانا۔ اے پیار ہے؟ آ میں دساں ہی پیار کس کی آخنے۔ آ میں دساں ہی طالبہ نام دیا۔ اے پیار نہیں، انور صاحب دا کدی ایسا کسا تکیا پیار والے جویں ادھر سینے وچ خار ادھر، اے کوئی نہیں آنا۔ اے سب دل بھلان نے کسے انور سجنا واسطے اج کیویں اعتبار ہوئے۔ او کوئی نہیں آنا جے چلے کسے نے۔ نال گلے وی کرنے ہو تے نال آنے پیار، اے پیار نہیں۔ انور صاحب نے ایک شعر یاد آیا۔ آنا ہویا میں دساں ہی طالبہ نام دیا کیویں یار دا عشق کمایا جاندا۔ اے سر دھڑ تو کدرے جدا کر کے، اے تتی ریت تے بدن جلایا جاندا۔ کدرے تلیاں وچ میخاں مروا کے تے، اے کدرے سولی دے اُتے چڑھایا جاندا۔ پر ایک گل پیر دوست نے دسنے آں، اے سوکھی جی منزل نہیں، ادھر سویا نہیں جانا تے ادھر پہلا لباس تو نہیں جانا۔ کہندا انور اے منزل عشق اوکھی۔ اے سوکھا وصل محبوب نہیں پایا جاندا۔ لیا۔ سوکھا وصل محبوب، میں آہاں بھائی، اے پڑھ نگے بھائی، جیسا ادھر ہے سینے وچ خار ادھر۔ بے قراری ہے دل دی ایک پاسے، برقرار ہے دل دا قرار ادھر۔ میں آہاں کوئی ایسی گل بن گئے، تے رایا جی، جے سجن روز کول وے تے دو پاسی تے جپھا ماری سئی رہو تے ہجر ہی نہیں لگنا۔ تساں کی پتہ ہی نہیں بھائی ہجر کیا چیز ہی۔ ہجر تاں ہی ہونا، سجن دور ہونا۔ اے جس طرح خوشتر صاحب آیا سا، نیڑے آوندے نہیں، سینے لاوندے نہیں، پاسا مار لگ جاوندے دوروں دوروں۔ تے تاں ہی ہجر لگنا۔ تے جے روز کول وے تے 6 کلو آٹا کھائی جپھا ماری تے بیٹھے رہو گپاں لانے تے ہجر ختم ہوئی جانا۔ ہجر تاں لگنا۔ آواز دتی۔ اے دوواں دلاں وچ جدوں اے وچھوڑے پوندے، او دبوئے نال ہجران دی شروع ہوندی۔ شاہ صاحب، میں یہ ہرگز نہیں آخیا کہ جانان نی گل نہیں شروع ہوئی۔ تساں ایسا انہاں کی پیار ہے جتھے آئے وے نا، انہاں کی پیار آ تے اتھے آئے ہوئے تے انشاءاللہ انہاں کی پیار آ تے ماڑے کول بیٹھے ہوئے۔ تے بیٹھے ہوئے ماڑے دل آلے پاسے۔ میں اے نہیں آکھیا کہ ادھر آن نی گل۔ یار آ پھر کول آئے نا، اس نے فراق کی رونے پیو۔ میں نہ سمجھیا کہ ادھر لگنا تے پیار شروع ہونا۔ آر گزری راجپال صاحب نے شعر پڑھیا، تساں سجن نے فراق نی گل کیتی کہ سجن دور آ، اس نے بغیر مکی پل چین نہیں رہندا۔ میں اسے جگہ تے انور صاحب نے ایک شعر سنانا۔ اوئے یار، تو دور رہے تو۔ دور رہن والے، کیا دور رہنا، کیا دل یاد ہویا بیگانہ تیرا۔ کیا بھل گیا وعدے نبھان والے۔ یاد وچ شریکاں وٹ جانا تیرا۔ بھائی، مکی اے افسوس آ، تو ماڑا نے بنیا، زمانے نا بنی گیا۔ پچھے آنے بھائی پیار محبت رہیا ہے کوئی نہیں، تے ہن آنے بھائی ماڑے نال بیٹھے ہوئے آ دلے آلے پاسے، جڑے ماڑے یار ہے دلے آلے پاسے پیار بیٹھا ہوا۔ تے ہن آنے زمانے نا بنی گئے، ماڑا نے بنے، کوئی سپیلنگ نہیں ملنے۔ میں اے گل جڑی بانا ہے، میں اسے پر آں، بھائی سجن دور وے، وچھوڑا تاں ہی لگنا، ہجر تاں ہی لگنا۔ جے کول وے تے ہجر ختم ہوئی جانا، تریے دھڑے۔ رایا جی، گل ایمان نال رکھی دا کریا ہے۔ اے ماڑے یار نا بھرا آ، میں اس نال او بحث نہ کرنا۔ میں اے سمجھنا، اے نہ سمجھیا راجہ جی، بھائی میں عدنان بیٹھا، میں راجہ گلفام سمجھی دا، میں تساں نال اس حساب نال چلنا آ۔ تے تساں ساڑے نکے بھرا ہو تے اے تے کوئی نہ بڈھیاں کی اس طرح نہیں دسی نا۔ آواز دتی۔ کیڑی؟ اے لو جی ڈاڈا وچھوڑے دا روگ ہوندا۔ او اس دا ہجر نا غم دی وساط مکدی۔ سائیں، یار دور آ نا، تاں ہی تہاڑی اکھیں برسات جاری ہے، جے کول آیا تاں کون رانا۔ ہن تساں ایمان نال دسو کہ پہلے تساں کیہڑی گل بائی، گل تساں پیار نہیں کیتی۔ کہ انہاں کو پیار آ تاں ہی بیٹھے ہوئے۔ اے دور تے نہ ہوئے نا، اے جے نیڑے ہوئے، انہاں کو پیار ہونا تو نزدیک آئے۔ اے گل ہی آئی پیرو یا گل آخنا پیا میں۔ اے بقول تساں نے۔ نہیں، انہاں کو پیار ہو، تساں آخیا وفا ہی نہیں رہی۔ تساں آخیا وفا ہی نہیں رہی، میں وفا دیکھو جی، اگر میں وفا آخیا نہیں رہی تے تساں ہن ڈٹے رہو، آخنا نیڑے بیٹھے پیار آ۔ ہن گلے کرنے پے انہاں نے۔ آنا کیتا سی یار دے نال میرے۔ جیڑا میرے مرشد سوچی دا، او مکی ہلے وی یاد آ۔ کیڑا ہویا دو پیمان۔ میں نہ بھلاں، اے تساں کو بھل سی۔ بقایا تساں میرے محترم ہو، میں ہر لحاظ تساں نی قدر کرساں، لیکن شعراں وچ کوئی گنجائش نہ چھوڑساں۔ آنا کیتا سی یار جو نال میرے، مینوں یاد تیرا اقرار بھی ہے۔ میں دل دتا تو لیا سی یار میتھی، او نالے کیڑا سی یار پیار بھی ہے۔ اے میرے محترم، تساں ہی آخیا کہ پیار۔ کھول لا بھی ہن میری مجال کوئی نہیں، او سینے کلچ کوئی کار بھی کار بھی ہے۔ میرا شکوہ نہیں کول فراق تیرے، او دوسرے کولوں میں تیرا دلدار بھی ہے۔ لو سجنو، جتھاں تھوڑی پیار محبت نی گل ہی ملا جی، ہن تساں سارے اسلام آباد تو آئے ہو۔ میں آخیا انہاں لوکاں کی پیار محبت ہے تاں آئے۔ جتھاں تھوڑی اساں ہجر نی گل کیتی، میں ہجر دور ہویا تاں ہی لگنا، فراق تاں ہی ہونا۔ تے میں اسے گلا پر قائم ہاں۔ تے باقی جڑا اے جنا تساں نے دل آلے پاسے بیٹھا نا، اے اسے کولوں پچھی کنو بھائی۔ ہن او یار ماڑا جڑا، میں اس نی یاد آنی، اے راجہ گلفام وی سا، جڑا بادشاہ شیر خان سا۔ او ایسا بندہ سا، کھرا سا تے سچا سا تے پیار کرن آلا سا۔ تے خاص کری او سادات نی اور بزرگاں نی قدر کرنا سا، تاں ہی موت واقعہ مسجد وچ ہوئی نماز پڑھنیا۔ تے چہرہ اس نا، میں جنازے پر اتھا ہی سا، اے صوفی رفاقت اور اساں سارے کٹھے سیاں۔ اس طرح ہوئی گیا سا جس طرح نار پکا ہوا ہونا۔ راجہ جی، اے بڑا اوکھا کم آ، پر تساں نی تاں میں تساں نال وعدہ ہی کوئی نہیں کیتا، ماڑی تاں تساں نی پہلی ملاقات ہی اتھا ہوئی۔ راہ وچ۔ پہلے کوئی ملاقات نہیں۔ مکی جلے غلام حسین ہوراں آخیا بھائی راجے عدنان ہوراں، میں سننا آ، انہاں نا ناں سنیا وا، ملاقات نہیں ہوئی، پر او راجے گلفام نا بھائی آ، ماڑے سرا نا صاحب آ۔ تے اس واسطے تساں نال میں وعدہ ہی کوئی نہیں کیتا، پر میں ایک کم ضرور کرنا رہیا۔ میں جڑا ہن شعر پڑھنا، میں ایک گل ضرور کرنا رہیا، میں پچھنا رہیا، راجے گلفام نے بال بچے نی، تساں نی میں پچھنا ضرور رہیا۔ آنا میں تاں لوکاں تھی پچھدا رہیا حال تیرا، او تینوں خبر نہیں سی، او تینوں یاد ہی نہیں۔ او تیری یاد سرمایہ زندگی دا۔ او بنا تیرے ہستی آباد نہیں۔ کرنا، انشاءاللہ کرنا وی رہساں۔ میرے جناب، جتھے کچھ اللہ نا حکم ہونا نا، راجہ گلفام اگر مسجد دی موت واقعہ ہی، اے اللہ کی منظور سی۔ اللہ نا حکم سی، اس بندے اندر ایک کمال سی، اللہ پاک اس نے انعام کیتا، انعمت علیہم، اے انعام یافتہ لوگاں نی موت ہے۔ لیکن اے گل وی پیر سائیں تساں نہ آکھو کہ صرف مسجد جڑے مرسن او سادات نال پیار کرنے سے، تے جنہیں تلواراں نال تھلے جان نا نذرانہ پیش کیتا، کیا وہ سادات نے غلام نہیں سے؟ حضرت حبیب دا نظر مارو ذرا۔ میری جناب، سرکار نے قاصد بھیجا مسلمہ کاذب نی خدمت بارگاہ وچ کہ جاؤ، اس کی دس کہ محمد رسول اللہ ہے۔ جدوں وہ مسلمہ گل کرے تے جناب آکھن جی، میں نہیں سنیا کہ تو کون ہے۔ جدوں آقا انعامدار نی گل کرن سر، او سرکار جی، جی بسم اللہ، سرکار آخری نبی ہے۔ دسنے انہاں کی پیراں نی طرفوں ٹکنا شروع کیتا انہاں۔ جدوں لباں تے روح آئی، اس آیا صبا، اے بدن اتنا قیمتی نہیں سا۔ اج یار نے ناں نال لگ کے اتنا قیمتی ہو گیا، یار میرے یار کی میرا پیغام دے۔ اے اللہ پاک جس کی چاہے نوازے، اس نی کرم نوازی ہے۔ بقایا تساں آل سادات ہو، انشاءاللہ اساں تساں نے خادم ہاں۔ ہاں، سادات ہی سادات ہے۔ میں اہل سنت والجماعت نا بندہ ہوں، اگر اہل سنت والجماعت نا کوئی سادات ہے، میں اسے جتیاں سرے تے چاساں۔ اس نی ذات در نہیں، بلکہ وہ سید البشر، ختم النبیین، صاحب اللہ، شیاع افلاک، نبی پاک حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نا جڑا غلام ہوسی، جڑی اولاد ہوسی، انشاءاللہ دل و جان نال اپنی جان نا نذرانہ بھی دیساں۔ اساں مسلمان ہاں، کلمہ پڑھیا تاں ہی دائرہ اسلام وچ داخل ہویا۔ بقایا پیر سائیں تساں بہوں چنگے، تساں نے کم چنگے، تساں نا انداز چنگا، اساں تساں کولوں ماڑے۔ اے تے شغل ہے، کام گپ شپ ہی ہوئی رہنی، لیکن بڑیاں بڑیاں گلاں ہی ہیں، گلاں وچوں گلاں نکلیاں۔ تو میری جناب، جس طرح کہ پیرا فرمایا، تکو نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا کہ جڑا اس راہ وچ قدرت رکھنا، اگر مکے مدینے نا سفر کرنے نی طاقت رکھنا پیا، اگر وہ میرے روضے تے نہیں آنا، وہ سمجھے میرے نال جفا کر رہا۔ سرکار نا قول ہے، محبوب خدا نا، کہ جڑا اس راہ نی طاقت رکھنا، وہ نہیں آنا، سمجھو میرے نال جفا کرنا پیا۔ تے دوئے مقام تے سرکار فرمایا کہ مکے مدینے وچ داخل ہونے واسطے بھی ادب بہت ضروری ہے۔ اس واسطے کچھ پیر سائیں وی تھکے تھکے، کچھ میں وی فوجی ٹائپ بندہ، کچھ مہینے ڈیڑھ بعد بیٹھا۔ انشاءاللہ پیرو تساں دلوں گل خیال کڈی سکو۔ تساں نے احترام میرے سر اکھیاں پر۔ میں ہر لحاظ نال تہاڑی قدر کرساں۔ اے محفل سر زمانی ہے، اتھا چلنا رہسی جو گھاٹا ودھانا۔ یار گیا تے باہر گیا ہے۔ آ میں دساں سائیں ویران سرکار نے شعر دوستاں نی نظر۔ اس تو بعد ایک آخری شعر پھر میں انشاءاللہ اختتام کرساں۔ وچ ویران قانون نہیں ہے، غلطی ہک تاں دوسری معاف ہووے۔ تے راجہ جی، تساں اگر احترام کرنے ہو تے تساں نی بڑی نوازش، اساں وی قدر کرنے ہاں۔ ایہہ کوئی بڑی گل نہیں۔ جھوٹے خدا ہونے نے دعوے کیتے نے، نعوذ باللہ جھوٹے نبی بننے نے دعوے کیتے نے، پر کسے اج تک ایہہ نہیں دسیا کہ میں حسین ہاں، ایہہ نہیں کدے کسے دسیا۔ رہی گل سادات نی، آل نبی، اولاد علی، جیہڑا وی آ، میں اس واسطے اس موضوع پر تذکرہ نہ کرنا، تساں آکھسو خوری آپے پر گل کرنے۔ ایہہ گل تساں کرنے ہو تاں تساں نے منہ چنگی لگنی، میں کرساں تاں آکھسو اپنی ایہہ شروع کیتی وی نے۔ میں اس واسطے نہیں کیتی، باقی بخوبی الحمدللہ روپے جو چار نے مکی اس پاسے نہیں سمجھی۔ تے آواز دتی، غلطی ہک تے دوسری معاف نہیں ہے۔ سائیں ویران آخیا سا، من واسطہ بیلیا باز آ جا، میرے جگر اندر کیاں سل کرنا ہے۔ پچھاں ہور تے دسنا ہے ہور اگوں، سدا اوپری تے پٹھی گل کرنا ہے۔ دغے دئی ویران نو دغے بازا، گلاں نال شریکاں نے کھل کرنا ہے۔ لیکن آؤ فیر میں دسنے۔ سائیں صاحب آنے، سائیں صاحب آنے۔ اے کیڑے ماسٹر دی اج برا لائی۔ اے پیا شہر خاموشاں نے، او شور کیوں ہے؟ بڑا پیارا شعر راجے رو پڑھیا۔ فال نجومیاں نال میرے بیت الرب اندر کفرستان کیوں ہے؟ میرے دل اک طفل ترسا وسدا، وچ کعبے اس کافر دا مکان کیوں ہے؟ ایسے ہون سی کاش میں نہ ہوندا، ذکر غیر وچ میری زبان کیوں ہے؟ کہندی طعنیاں نال مخلوق سائیاں، بت پرست ہو کے مسلمان کیوں ہے؟ سائیاں، کیوں شریعت دا پاس ایسی بنیا، او شریعت دا چور کیوں ہے؟ او تاں بنیا۔ آواز دتی بھائی، سائیں صاحب آکھیا، کہڑے مست دی اج برات آئی، پیا شہر خاموشاں نے شور کیوں ہے؟ آکھیا، کربل چڑھی برات حسین دی اے۔ کربل چڑھی برات حسین دی اے، تے پیا شہر خاموشاں نے شور تاں ہنجو زینب دے بنے بن پھل ہوئے چڑیاں۔ او پھلاں ہار سنگار ہر گور تاں۔ او میرے جناب، بنیا او شریعت دا چور تاں ہے۔ کہندی طعنیاں نال مخلوق سائیاں، بت پرست ہو کے مسلمان کیوں ہے؟ آخری شعر واقعہ کربلا دا میں پیش کرنا، اس تو بعد ساڑے محترم جناب سائیں ندیم صاحب ایک دو شعر سناسن۔ پھر انشاءاللہ العزیز برخاست۔ کوئی غلطی گستاخی کسے نال ہوئی گئی، اس نے تو معذرت۔ محفل وچ ہر بندہ نہ راضی ہو سکدا، نہ ناراض ہونا۔ یہ محفل نا دستور ہے۔ آخری شعر واقعہ کربلا دے۔ بھائی ہور ایک شعر سناسن، میں معذرت نال، ماڑے استاد نے گوانڈ ہونے، تو گل ایہہ جی شروع ہوئی گئی سی، تے میں فیر او فرمائش پڑھو تے بعض بندے آنے ہوری ٹیک گھننے پے۔ اس مارے میں انہاں نال معذرت چاہنا، انہاں کولوں، ماڑے بڑے پیارے سنگی ہے راجہ شمس کیانی، گنڈا پیک جی، راجہ کامی جی، راجہ معروف، محمد ابرار کیانی، انہاں دوستاں نی میں نذر کرنا آں۔ او گل کیڑی؟ فیر اے شعر پڑھسن تے میں فیر تساں کی قاضی واحد ہوراں نی یاد وی تازہ کراساں۔ میں او پرانیاں کی، انہاں نی او پرانی گل وی سناساں، انہاں نی چاہت نال۔ میں گل کیڑی کرنا آں؟ شمس صاحب کدھر گئے؟ رسی تے نہیں رہے؟ راجہ شمس جامی جی، بندہ نہیں نہ رسنا چاہیے نا۔ آواز دتی۔ دوروں کیوں اشارے تو یار کرنا میرے جانیا، جانیا اوئے میرے جانیا، جانیا ذرا نزدیک آ جا، لاویں نال سینے بجھائے اگ دل دی۔ سبسکرائب کریں اور اس بیل آئیکن کو ضرور پریس کریں تاکہ جب بھی ہمارا کوئی نیو ویڈیو آئے گا، آپ کو نوٹیفیکیشن مل جائے گی۔ اگر آپ کو یہ ویڈیو اچھی لگے تو لائک کریں۔ اگر آپ کا کوئی سوال یا سجھاؤ ہو تو نیچے کمنٹ۔